aniga baara aniga waa shaqaysanaya aniga waa shaqaysanaya horta ninki cadnaan ahaa hambalyada waxa uu ku diidan yahay badan loo weydiiyey baaro ninkiilnaa hambalyadeena soo kalma garan soo dhawood meesha halka waxaanu aada ugu faraxsannahay daray iyo axmedmadow inay dib u madoobeen heshiiskaas oo soo dhawood. araw kama baxe waraxday nuurka badan ka qaadate ayaa madalkaas soo bilaad mena dilka madeediya oo sana ma soo xustay hadaay wax ma filter aa gashatay ba adigii weye waka hadal wanaagsan aladhiga loo baar waa taaganahay baar waa taaganahay qaylada tartiib de ma dejiya salaanta de waa taaganahay zaki ka fadhiisa saaxib baaro baaro taaganahay qaylada hambalyada maran usoo biibay cadnaan horta waan ku hadalhaynay inaad na dhegeysanaysayeen kalma garan soo dhawood meesha halka waxaanu aada ugu faraxsannahay daray iyo axmedmadow inay dib u madoobeen heshiiskaas oo soo baara aniga baara aniga waa shaqaysanaya aniga waa shaqaysanaya horta ninki cadnaan ahaa hambalyada waxa uu ku diidan yahay badan loo weydiiyey baaro ninkiilnaa waa hambalyadeena soo dhaweynayna reerka sababtu u diidayaan ka rabnaca waa shaqaysta aniga waa shaqaysta markii baara lagu soo qaado garka baara su-aalaaaday midoobeen garaadka soo nawayn reerki filim jooga ma garad cadnaan ka ma reerka hadday madoobaan cadnaan adigana waa lawaxdeenaya insha allah bismillahi kariim laakiin cadnaan waxa u diidan yahay in loo hambalyeeyo dadka commentiga uga maaragtay xiraayo oo hana loo weydiiyey bal anigu aad baan ugu farxay aahil oo labada garbood laga taagan yahay oo gacanna baaro wada gacanna oo baartii maalina adaa wadi jiray maalina ataa wadi jiray inaa isla wadiin aad baan ugu faraxsanaabo ilaa hadda laislama wadin meela socotaa horta waxaad leedahay gaari marna laga degay soo dhawo kaadin marka hala weydiiyey wuxuu diidan yahay arrintaas inay dhacdo خلاص انا بجينا ها الله يا عزك هذا كان من عندنا مو ولي بقى انا دقن سكر دقن كلو كو اركي عدنان ما انت يو هوري مركه هرج سكين ما هاي ما انت مركي اركي دما دي بقول كي بقول واحد بدي انك عدنان سبدل وي باك مو يا بلو يا بلو نكن جراد جراد سو يا ليس ورالو هذا و خو بحثرايا قفا اوغاي yaxbul isagu waa miskiin iskada isagu yaxbul oqsalaabaya saaxib soo dhawow isagu waxba ma hayo nairobina oo ku dhex wareera iska daada yaxbul naadaro saaxib waa kaa qaaday nairobi waa la tuurtaay wax balaayaa maahane garaad nirotuuranaysaa soo coshanaysaa wale tahinaa hadda anugu waa soo sada waxaa rabay aroos weyn aan ku galaa laakiin yuu meel kaaga dhigin inta timaad saa samaysan wale tahinaa hadda waxaan noo iima sheeginnaa ilaahay waagii baa soo socdaa waa ku heesaaye
مصلو غير يسجل دورت ولا يا ابن ما هنا ما يا جوتي عن شعره ولا كورسري حتى بحالي والله فري حتى وين النقطة تيجي مركز لا جوتي هو إمام مركز لا شعره بل جوتي بري ولا يا يا بلو هنا يا بلو هنا وفيك هذه السلام يا دمشق وراه مصبل مكور وهذا نسمع شي فيديو دمشق السلام يا عادي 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 ساكن انا طاقه مش وصلت هذا الشيء ماشي انا سلام تاع غير نيجا جرات جرات السول شي كان سيده شي عدد بوغاتو يا بلو يا بلو اوبر يا بلو انت واحد كلا وصل سعدا مركا السري ايمو نروبي قبل ان جعلها ولا كرسي حتى وحا لي يقول والله فري هو تيجي كوي كاي وسو تبيع ما قلت له ديا وايد ويدي واحد ويدي واحد ما نيكا قربو سكتي فيري انا نو جاك سول قربو سكتي او كالي قبل فيري انا نيروبي انا وصل سعدا يا قبل اللي يقول كرسي وباخذي haddan waa la turan maqli waa soo socda ha waa soo arin jira oo hadii fiiri garad markii gabadha ee miya isjecleeyeen mas'ala jecla ana jecla oo wax rabay nolol wax idina ku dhameysto imaado ayu waxba lama ogeyn ba ha noota may waa ha adiga tay waxa rabay nolol markan imaado wax idina dhameysto markan tigilki goostay baalay gabadha diriba waaba la guursaday bal miya kaarkay tigilki ahbay ba jirtara haddii wax la igu leeyahay waa barnaamij haddii waa soo socda dil gursaday ma asaga hadii tamay haddii waa la furay haddii la fur saabo maxaa ma aan hal jeer tagay sidda tamay qof aad jeceshay ma ka maratay ma وانا تعال له ماني ان شاء الله واحد انا عندنا مكد وكد دغياي عربتي بقى اوكي مين هذا السلام بدا بايشو ما لا جبد ايشك مدا يا بلو جبد ايشك مدا ما مشان كان مدا ما عربي هذا دلغوش ويا لذا كمان وقت يا غير غير مايا قبرناس ودمشق يا أفضل موجلين القف كم أنت يا كوشي يا إيه؟ وكم أنت يا كوشي؟ كم أنت يا كوشي يا دي؟ ما شان سومالي سومالي بتشوكت غلبت بتشوك ورتي ولا عيتو ما ساعدنا الطيار كارموتو معقلات موت قلدي هنوش يا جانم شو هالكم أنتوا أركال هالسكرة أركال سكرة أوكي انا ارتو صومالي ومين داكو جارا بابا بابا ما غريان واخ كسبي كوزو شيغيان غودي لكن اوكي غريت ميشا ديت هاي اوكي دي ما نصخ في كلامه اسكلغب بالله توفيق ما يا عم ويحمل وقفتي يعني يقول وقفتي يحبرو يحبرو أنا قصص لما قضوا أبسي يقعشط دينجرا هذا هاي السلطة وطه نروي وإمارية هل كان سنكسو دقية أنا بحي وطه ها هذه معارض كان هذه عدنان ما هو حسكور على المعارض قرأت سول هوري ستاكتان وبرقو قادة بسكور على اللي ما يا قرأت ميشا سوحب كوغابا قطعني برايا كوغاي ملوك لبحا dewa ka sikii sikii dad laba eray dhade ragan waad dagaal bay ugu soo qaaday waa aragta taas walaa cadaan iyo waxaan ku ogaa wallahi war waxaan su dhamaaday waxaas hadda garaaf ka sool weeye hadda ka shidanta nal cadaan kaga hor maray maxaa ku falsaado tuu Soomaali kaga hor maray aad iyo aan oo ka oran wani salaam iyo meeshii ni dagaal baad booday ma garaad waa garaad waa waxaan marinaynaa ah diwaan kaaga meem ciwaanadu ayaan baxay raaca ah ciwaanadii baxay oo falagay socod ciwaanadii baxay ku jiray okay يا ها انت يا برو انت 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 قف عيوانك كبحه وحلا مقت انت قبداه سو ما كو عياران وان انا قبدك ما عيان مغاش سو يا دك حراشه وان كان يحبريو زكييو دنا او ما كبحان عيوانك او امور ولي قبسك حراشه كاسي مخو قبح ايوانك يا رجع علي في ميد بانك وشي يا دتكو
وبالك ايش شيء وحم ملاين يا خلط بسمايين خلط كيري ور خلط ما هي اروربا وحا بحي انيقا رشكا بوي شمال ان شمال ضيع صد حيب اسكو اروربا قلت لك وحو كله يوسو ماش صدح تونجر بها تاسكو مودهين ما يمدها يحيرانا يا دولان يحبو يتريا انفهم باي ايميل بال اتري ايميل سوى جواب يا ويابنا نعم صلى الله عليه وسلم امون ساسك انه اذا امون توكب حيو يسوى عشتو اذا امون انا وعنيو ايوه انا سوى عدين كرا وحكا سحر بيليهين كدبا تقنيهو ها ما هو كدبا تقيا كدبا تقيا ويهي مقيا قال هذا مركا عندنا نوري قصة سعداء ويرا يسود ويسا صاحب روسكي يوين ان شاء الله عزلا شكي ها عديقا يحبل كلا والله البرادة ما تقعانو ومحاد حي يا محاد حي البرادة قول البرادة ما تقعانو لكن قرأت كيها تهيو تاسو أكو قصنان دونا ها ما دو عروس من مسكو ديقانا يد عروس أدون كان لقب غلبان ديقانا يد إلا ها تاس ديارو يقرأت نيو نيكي عدنان نوو اسبدري ما شاء الله ما شاء الله نيكي عدنان محاوها بريوي سلوقة كلاس ايه عدنان واه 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 قرية قرد الروب قرية قرد الروب أنا محلتها أشيء ديف كان قيام الضوئك هذا قرأت قرأت كوسو شستي قرأت عنه ده أنا هبا كوري تنيك هو إيش بدري يو إنه أنت وقع إنا هذا إسكاب لو ذي مركب كبح هذا إنا أساسا وإيش بدري سنة أيه أنا أقول بلا ذي مركب قيام هذا رعنان وقيام ذلك على السوشيال قرأت أيام من دي الكمديد يا أو سنة ما صاح شستي وهاي وأبغى أنا وح مفلتر أكيد شستي بقى مسوا أدقي بيجي لا لا بارا ثاني قدرت اه وكا هذا الوراكسن هذا الوراكسن ما شاء الله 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 دنيا ما شاء الله ما شاء الله صغركم ما شاء الله صغر ما شاء الله ما شاء الله صغرته ما شاء الله ما شاء الله ما شاء الله يا برو دور دور سي والله كنت جرت وقت هاي اد نجعل هذا الله مرور بكون دنيسو يكوي ديسو ويا غالي ما عندنا بو والله صار يا ما عندنا بو والله يفكرتري نو ما شاء الله سوقرا منك وكاد وعد استي الهي اسكو دايو الهي اسكو نوريو تخكر خير قبا قول خير انا ما داوا قرات كاي ودعي داوا عندنا نغا بحي تير وين بعد دب نوغا نقضي دوا سيدي وين تير كاسوا نغا بحي قال يحبل بس نسوك النابل أنا لكن كسره يحبل وأنا قلت في جمال واحد بي ساري أنا قرأت مركم إنا هو أرتس هي فيري يا أنا واحد سوي حكاية هم فيري هم ما وقتي ما تجن فاهم إذا قرأت ما وقتي كه ما تجن لكن يا رانت كل شقي سو ما شقي استي قرأت مورك تامر فيها ها هذا وقع إنه يا رانت إنه كل شقي استي haddana yaraan yaraantiisu u dib ugu noqdo waka tiir kalka fadhiyo waa naga baxay waka maanta caad bay ay tiir baa naga baxay taala mudma maarish awde maarish awde adiga hanbal yaayaan ku jirta maxay ku jirta mar walba no deeq geysu maatir graat maarish mu koosta ah no yaa der deeq geysu baa weeray deeq geysu noona waa hanbal yaa ku jira horta maatir maarish ماريش ما كنت تقول لك يا ماريش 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 ما ادري سولو ها ماريش ماريش ما اقام قفله ماريش واجد ما انت سؤال بك بدينا كلا سولو سيسح قلت له انا ادرو ماريش قروح ديق ده صاحب اهن شي رسوها ها او لسكو يقانو ها او سنده مشان ايش هي بحسو ديل جلي ده ها سنده بس سوا دتك قار دتك قار بها كد عصنا دت واخ كدحيين يهين جايل واخ سماها dadka qaar ee sheegay waa ku farxad jireen oo samaha okay maarish wada xubiyegle hadda ka hor ay kuleef ku jira hayo qosna badsoogen waa oga xanaaqsi waa oga ha
maalintaas hayuu qoslintaa grad nin weyn way arag tahay maxaa istiray laba ka dheh adoo sax u hadlayo